السلام عليكم ورحمة الله وبركاته إلى كل محبين اللغة الألمانية وكذلك الراغبين الذهاب إلى الديار الألمانية للهجرة وللعمل أو للدراسة. إليكم هذا الكتاب المدرسي المتميز تمنس أينس أكتويس أوسكابل في موروكو عبر الشاشة المتميزة شوكوميك تي في سو يوتيوب. معكم يوسف دلال. Deutsch als Fremdsprache Themis 1 aktuell Ausgabe für Marokko Kurs und Arbeitsbuch Hoda Nadia Essession. إذن هذه الحصة سوف نتطرق إلى الأشرطة التالية كما تشاهدون على الشاشة. إذن سوف تكون إن شاء الله حصة متميزة للجميع لكي تتعلموا اللغة الألمانية بكل سهولة وبيسر. معكم يوسف دلال عبر الشاشة المتميزة جوكومينيك تي في للفهم وللإستيعاب. إذن على بركة الله سوف نبدأ، ابقوا معنا عبر الشاشة المتميزة جوكومينيك تي في. إذن على بركة الله نبدأ هذه الحصة المتميزة من تعلم اللغة الألمانية عبر قناة جوكومينيك تي في. معكم يوسف دلال، سوف نقوم بشرح هذه سوف نقوم بشرح هذه الحصة. على بركة الله نبدأ هذه الحصة ليكسيون. على بركة الله نبدأ هذه الحصة ليكسيون أينس فيو شخايبن زي دغاي كورس تكسو. هذه الحصة تتم الحصة السابقة عبر قناة جوكومينيك تي في، يمكنكم مشاهدتها لاحقا. انتبهوا شخايبن زي دغاي كورس تكسو. تلاحظون في هذه الصفحة هناك ثلاث صور، كل صورة تحمل شخصية أو شخصيات متعددة. إذن الشخصية الأولى، تقديم الشخصية الأولى كالتالي: إيفالد هوبر بولن روستوك. سيكسيش يارا فيرهاتت مت إيرينا هوبر زواي كيندر 20 und 24. Das ist, er kommt aus, er wohnt in, er ist, er hat, sie sind. Das ist, er kommt aus, er wohnt in, er ist, er hat, sie sind. Kapitel, on dit, das ist Ewald Hopper, er kommt aus Polen, er wohnt in Rostock, er ist 20 Jahre, er ist Elektrotechniker, er ist verheiratet mit Irene Hoppe, er hat zwei Kinder, sie sind 20 und 24. هذا كمثال للتقديم الأول الخاص بالشخصية الأولى. سوف أعيد كما طيات: إيفالد هوبر بولن روستوك 26 يارا إلكتروتكنيكا فيرهاتت مت إيرينا هوبر زواي كيندر 20 und 24. هنا تقديم دازيست إير كومت أوس إير فونت إن إير إست إير إير هات زي زينت. إذن كيفية تقديم هذه الشخصية كالتالي: داس إست إيفالد هوبر، داس إست إيفالد هوبر، إير كومت أوس بولن، إير كومت أوس بولن، إير فونت إن روستوك، إير إست 20 Jahre, er ist Elektrotechniker, er ist verheiratet mit Irina Hoppe, er hat zwei Kinder, sie sind 20 und 24. Ja, تقديم ديال الشخصية الأولى. Ewald Hoppe, Polen, Rostock, 20 Jahre, Elektrotechniker. Techniker, verheiratet mit Irina Hoppe, zwei Kinder, 20 und 24. Das ist Ewald Hoppe, er kommt aus Polen, er wohnt in Rostock,
Er ist 20 Jahre. Er ist Elektrotechniker. Er ist verheiratet mit Irene Hoppe. Er hat zwei Kinder. Sie sind 20 und 24. Voilà. ننتقل الآن إلى الصورة الثانية. كما تلاحظون هناك ثلاث شخصيات: مونيكا زاجر في الوسط، مانفريد بودر على اليمين، مانفريد بودر على اليمين، بول فانتباك على اليسار الشاشة. أنا سوف أعيد: مونيكا زاجر، مانفريد بودر، بول فينتنبرغ. معلومات إضافية حول هذا الثلاثي: مونيكا زاغا، مانفريد بودر، أند أونس بول فينتنبرغ، برلين، فلامينغس ستراسر، فنفيون سفانزيش. مونيكا 23، ستودنتين ميديسين. Ladies. Manfred, 27, Lehrer Englisch, Ladies. Paul, 26, Fotograf, geschieden. أنا سوف أعيد مرة ثانية تقديم ديال الشخصيات: مونيكا زاغا، مانفريد بودر، بول فيتنبرغ. انتبهوا جيدا واستمعوا جيدا لنطق اللغة الألمانية بشكل جيد. مونيكا زاغا، مانفريد بودر، بول فيتنبرغ، برلين، فلامينغ ستراس. Fünfundzwanzig. Monika, 23, Studentin, Medizin, ledig. Manfred, 27, Lehrer, Englisch, ledig. Paul, 26, Fotograf, geschieden. Monika Zagar, Manfred Boder, Paul Wittenberg, Berlin, Flemingstraße 25. Monika 23, Studentin Medizin, ledig. Manfred 27, Lehrer Englisch, ledig. Paul 26, Fotograf, geschieden. Da sind Sie wohnen, Monika ist, sie studiert, Manfred. إذن سوف نقوم بتقديم ثلاث شخصيات هنا عبر الصورة. تابعوا. Das sind Monika Zager, Manfred Boder und Paul Wittenberg. Das sind Monika Zagar, Manfred Buder und Paul Wittenberg. Sie wohnen in Berlin, Flemingstraße 25. Monika ist 23 Jahre alt. Sie studiert Medizin. Sie ist ledig. Manfred, Schachsietania. Manfred ist 27 Jahre alt. Er ist Lehrer. Englisch. Er ist ledig. Paul ist
26. Photographe. Er ist Fotograf. Er ist geschieden. Sofort. Das ist Monika Sager, Manfred Buder und Paul Wittenberg. Sie wohnen in Berlin, Flemingstraße 25. Monika ist 23 Jahre alt. Sie studiert Medizin. Sie ist ledig. Manfred ist 27. Er ist Lehrer Englisch. Er ist ledig. Paul ist 26. Er ist Fotograf. Er ist geschieden. Voilà. ننتقل الآن إلى الشخصية الثالثة وكيفية طريقة تقديم هذه الشخصية. لاحظوا جيدا. كلاوس هينكل فين فيرفتيت ليدش بروغرامييرر باي مولر اند كو هوبي Tennis spielen. Klaus Henke, Wien, 40, ledig, Programmierer bei Müller und Co. Hobby Tennis spielen. هذه معلومات خاصة بهذه الشخصية اللي تلاحظوا عبر الشاشة. Das ist Klaus Henke. Das ist sein Hobby. Das ist sein Hobby. Das ist Klaus Henkel. لأنه مفرد. Das ist Klaus Henkel. Das sind. اللي كان مجمع. أما اللي كان مفرد. Das ist. Das ist Klaus Henkel. Das ist Klaus Henkel. Wohnt in Wien. Wohnt in Wien. Ist 40 Jahre alt. Ist ledig. Ist Programmierer bei Müller und Co. Sein Hobby ist Tennis spielen. Das ist Klaus Hinkel. Das ist Klaus Henkel. Wohnt in Wien. Ist 50. Ist ledig. Ist Programmierer bei Müller und Co. Sein Hobby ist Tennis spielen. Und so weiter, mal erzählen. Das ist Klaus Henkel. Wohnt in Wien. Ist 40 Jahre alt. Ist ledig. Ist Programmierer bei Müller und Co. Sein Hobby ist Tennis spielen. Voilà. لقد قمنا بتقديم هذه ثلاث صور متعلقة بشخصيات متنوعة. الشخصية الأولى إيفالد هوبر، الشخصية الثالث مونيكا زاغا، مانفريد بودر أونت بول فيتنباك، والشخصية الثالثة والأخيرة كلاوس هينكل. ملاحظة بسيطة، إذا حول تقديم الشخصيات نبدأ دائما داس إيست. إذا كان هناك جمع داس زينت سوسون، سي سوسون باللغة الفرنسية سي سوسون. Das ist Ewald Hoppe. Das sind Monika Sagar, Manfred Buder und
بول فيتنباخ، داس ايست كلاوس هينكل. بالنسبه لتقديم معلومات اخرى، مثلا اير كومت اوس ال فيان دو، اير كومت اوس بولن، اير فونت يقطن او يسكن، اير فونت ان روستوك. بالنسبه لتقديم العمر السن كالتالي، اير ايست باغ اكزومبل ايفالد هوبو زيكستيس يارو الت، يارو الت، يارو الت معنى سنو 60 سنة. اير ايست زيكستيس يارو الت. بالنسبة ل باغ اكزومبل مونيكا زاكار، اي اير زي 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 ايست، حيت هي في لأن مؤنث، زي ايست زي ايست، اير ايست اير ايست بالنسبة للمذكر، وزي ايست بالنسبة للمؤنث. زي ايست 23 يارو الت. مانفريد بودو، اير ايست لأنه مذكر، اير ايست زيبسيون 20 يارو الت. بالنسبة لبول، اير ايست زيكسيون 20 يارو الت. بالنسبة لكلاوس هينكل، اير ايست فيغ تيس يارو الت، يارو الت دائما، يارو الت تركز على السن. ليديش معنى عازب سيليباتير، فيغ هايتت معنى فيغ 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 هاي غاتت معنى متزوج، جيشيدن معنى مطلق معنى ديفورسي، جيشيدن جيشيدن داكوغ. هذا ما يتعلق بهاد تقديم الشخصيات المختلفة. إذا الآن سوف نتعرف على المهن باللغة الألمانية، وننتقل إلى شركة ميلر أند كو. ميلر أند كو، تابعوا جيدا. بالنسبة للصورة الأولى، لدينا شخصية كلاوس هينكل. كلاوس هينكل بروغرامير، بروغرامير اي است بروغرامير. جون روبرتس اي است انجينير، انجينير. انتون بيكر كوفمان، كوفمان باغزي ديريكتور داشا. بروغرامير انجينير كوفمان، كوفمان. ريتا كورتس، ريتا كورتس سكرتيرن، سكرتيرن. إذن سوف أعيد، بروغرامير، بروغرامير انجينير كوفمان، كوفمان سكرتيرن، سكرتيرن. يوتشين بيلز اند فيرنر بايل شلوسر، تورنور دي تورنور شلوسر. بول شيفر ميكانيكر، ميكانيكر. مارغوت شلوتس تليفونيستن، تليفونيستن. إذن سوف أعيد، شلوس ميكانيك تليفونيستن. كلاوس هينكر إير إست بروغرامير، إير إست بروغرامير. جون روبرت إير إست إنجينيور، إير إست إنجينيور. داس إست أنتون بيكر، إير إست كوفمان. داس إست ريتا كورس، زي إست سكرتيرن. داس زينت، داس زينت يوشين، يوشين بيلز und فيرنر بايل. زي زينت شلوسر، زي زينت شلوسر. داس إست بول شيفر، إير إست ميكانيكا، إير إست ميكانيكا.
Das ist Margot Schlotz. Margot Schlotz. Sie sind Telefonist. Sofort. Klaus Hinkel ist Programmierer. Jean Roberts ist Ingenieur. Anton Becker ist Kaufmann. Rita Kurz ist Sekretärin. Joachim Pilz und Werner Beil sind Schlosser. Paul Schäfer ist Mechaniker und Margot Schloss ist Telefonistin in Miller und Co. Und Miller und Co. Die Chassis mit der neuen Schirket Miller und Co. Hans Programmierer, Mubarmisch, Ingenieur, Mohandis, Kaufmann, متكلف بالمبيعات، سكرتيرة، شلوسر تورنور باللغة العربية تسمى تورنور، باللغة الفرنسية تسمى تورنور، ميكانيكا، ميكانيكي، وكذلك تليفونيستن خاص بالمكالمات إلى آخره. كلاوس هينكل، تابعوه جيدا، كلاوس هينكل بروغراميرا، جون روبرتس انجينيور، أنطون بيكا كوفمان، ريتا غوتس سكرتيرة، جواشين بول. Joachim Pils und Werner Beil Schlosser, Paul Schäfer Mechaniker, Margot Schlutz Telefonist, Müller und Co. إذا ننتقل إلى شركة Müller und Co. وسوف نتعرف على شخصيات كلاوس هينك إذا الآن سوف نتطرق إلى حوار الذي جمع بين الشخصيتين البارزتين على الصورة. الشخصية ميلر كلاوس هينكل and John Roberts. John Roberts and Klaus Henkel. الآن سوف نتطرق إلى هذا الحوار الذي جمع بين شخصيتين بارزتين أمامكم. الشخصية الأولى كلاوس هينكل، وكذلك الشخصية الثانية جون روبرتس. الآن سوف نتطرق إلى الحوار الذي جمع بين شخصيتين بارزتين أمامكم. الشخصية الأولى كلاوس هينكل، والشخصية الثانية جون روبرتس في شركة ميلر أند كو. انتبهوا جيدا. غوتن تاك ist hier noch frei? John Roberts يتكلم. Guten Tag. Ist hier noch frei? Ja, bitte. Sind Sie neu hier? Sind Sie neu hier? Ja. Ich arbeite erst 3 Tage hier. Ja, ich arbeite erst 3 Tage hier. Ach so. Ach so. Und was machen Sie? Und was machen Sie? Ich bin Ingenieur. Und Sie? Ich bin Programmierer. Übrigens, ich heiße Klaus Hinkel. Ich bin John Roberts. Kommen Sie aus England? Nein, aus Neuseeland. Sie sprechen aber schon gut Deutsch. Na ja, es geht.
إذا سوف أعيد الحوار الجمع ما بين كلاوس هينكل أند جون روبرتس في شركة مولر أند كو. غوتن تاك إز هير نوخ فراي غوتن تاك إز هير نوخ فراي يا بيتو يا بيتو زين زي نو هير يا إيش أيرباتو إرس دراي تاغو هير. Ach so, und was machen Sie? Ich bin Ingenieur. Und Sie? Ich bin Programmierer. Übrigens, ich heiße Klaus Hinkel. Ich bin John Roberts. Kommen Sie aus England? Nein, aus New Zealand. Sie sprechen aber schon gut Deutsch. Na ja, es geht. Guten Tag, ist hier noch frei? Ja, bitte, sind Sie noch hier? Ja, ich arbeite erst 3 Tage hier. Ach so, und was machen Sie? Ich bin Ingenieur. Und Sie? Ich bin Programmierer. Übrigens, ich heiße Klaus Hinkel. Ich bin John Roberts. Kommen Sie aus England? Nein, aus New Zealand. Sie sprechen aber schon gut Deutsch. Na ja, es geht. Es geht. إذن الذي جمع حوار ما بين هاد الشخصيتين. غوتن تاك، صباح الخير، إيش هير نوخ فراي، هل هناك مكان فارغ للجلوس؟ إيش هير نوخ فراي، هل هناك مكان فارغ للجلوس؟ يا بيتو شون، يا بيتو، يا تفضل. زين زي نو هير، هل أنت موظف جديد؟ هل أنت عامل جديد هنا؟ يا إيش أخباتو إخس دراي تاكو هير. نعم، يعني انا ça veut dire je travaille pendant 3 jours. ça me خلال 3 ايام. اخ زو وانت واش machen Sie ماذا تفعل هنا؟ ما عملك هنا؟ ich bin ingenieur انني مهندس. انزي ich bin programmeur انني مبرمج. مبرمج الالات الى اخره. ich bin programmeur übrigens ركز معنا أقدم نفسي. إيش هاي سو كلاوس هينكل. إيش بين جون روبرتس. كل واحد يقدم نفسه هنا. إيش بين إيش بين إيش هاي سو إيش بين. كومن زي أوس إنجلند. هل أنت أتيت من إنجلترا؟ نو أوس نيوزيلاند. إني أتيت من نيوزيلندا. سي سبريسن أباغ شون غوت دوتش، ولكن تتكلم جيدا اللغة الألمانية. نا يا عايز جيت معنا ليس لل Oui, eh oui, bien sûr, mais ça va. Guten Tag. Ist hier noch frei? Ist hier noch frei? Aïe, demain. Ist hier noch frei? Ja, bitte. Sind Sie noch hier? Ja, ich arbeite erst 3 Tage hier. Ich arbeite erst 3 Tage hier. Letztes Jahr. Ach so, und was machen Sie? Ich bin Ingenieur. Und Sie? Ich bin Programmierer. Übrigens, ich heiße Klaus Hinkel. Ich heiße Klaus Hinkel. Ich bin John Roberts. Kommen Sie aus England? Nein, aus New Zealand. Sie sprechen aber schon gut Deutsch. Naja, es geht. انتبهوا معي، سوف نقوم بنشاط التالي الموالي للحوار الذي جمع ما بين كلاوس هينكل و جون روبرتس. Schreiben und spielen Sie einen Dialog. Ist hier frei? Ist hier frei? هل هناك مكان فارغ؟ Ist hier frei? Ja bitte. تفضل. Ja bitte. Ist hier frei? Ja bitte. Sind Sie neu hier? Ja, ich arbeite erst 3 Tage hier. Linnefi? Nein, ich arbeite schon 4 Monate hier. إذن هناك أسلوبين للرد على هذا السؤال. Sind Sie noch hier? إما بالإجابة Ja, ich arbeite erst 3 Tage hier. أو باللفي Nein, ich arbeite schon erst das ديالها هو schon. Nein, ich arbeite schon 4 Monate hier.
Is here Fry? Yeah, bitte. Sind Sie neu hier? Ja, ich arbeite erst 3 Tage hier. Nein, ich arbeite schon 4 Monate hier. هنا هناك أسلوبين للرد على هذا السؤال. Sind Sie neu hier? إما بالإيجاب Ja, ich arbeite erst 3 Tage hier. أو بالنفي Nein, ich arbeite schon 4 Monate hier. Und was machen Sie? وكذلك Was sind Sie von Beruf? Wann? Was sind Sie von Beruf? ما هو شغلك؟ ولا ما هو مهنتك؟ Was sind Sie von Beruf? Und was machen Sie? Oh, was sind Sie von Beruf? Von Beruf. Und was machen Sie? Was sind Sie von Beruf? Ich bin Programmierer. Und Sie? Und Sie? Ich bin übrigens, ich heiße, okay, und ich heiße, kommen Sie aus? Ja, nein, ich komme aus. Sie sprechen aber schon gut Deutsch. Jemand sagt nur danke, meine merci, oder naja, es geht, meine ça va, oui, ça va. Die Tawadu, naja, es geht. Denn sofort ist hier frei. Ja, bitte. Sind Sie neu hier? Ja, ich arbeite erst 3 Tage hier. Nein, ich arbeite schon 4 Monate hier. Und was machen Sie? Was sind Sie von Beruf? Und was machen Sie? Und sind Sie? Und was sind Sie von Beruf? Und was machen Sie? Was sind Sie von Beruf? Ich bin Programmierer. Und Sie? Ich bin etc. Übrigens, ich heiße und ich heiße. Kommen Sie aus? Ja. Nein, ich komme aus. Nein, ich komme aus. Ja. Kommen Sie aus Kanada? Ja. Kommen Sie aus Frankreich? Nein, ich komme aus Kanada, par exemple. Sie sprechen aber schon gut Deutsch. Danke. Naja, es geht. Den Tradim del John Robert. John Robert aus Wellington, Ingenieur, verheiratet ein Kind München, München, ein Kind München, das Bürgerstraße, spielt Fußball, fotografiert. هذا التقديم العام ديال جون روبرت جون روبرت اوس ويلينغتون ان فروم نيوزيلاند ان نيوزيلاند جون روبرت اوس ويلينغتون ان نيوزيلاند ار ايست انجينيور ار ايست فيراراتس ار هات اين كيند مونشن ان في اين كيند بخصوص مونشن ان في Salzburger, denn er, Salzburger, er wohnt in Salzburger Straße, er spielt Fußball, fotografiert. Voilà, c'est donc la présentation générale de John Roberts. لقد أنهينا الحصة المخصصة لهذا اليوم من تعلم اللغة الألمانية للجميع. سوف نتطرق في الحلقة القادمة إن شاء الله إلى هذه الدرس لكسيونس عينس زيكس لكسيونس عينس زيكس في إطار تعلم اللغة الألمانية للمحبين اللغة الألمانية وكذلك للراغبين في الذهاب إلى الديار الألمانية للهجرة أو العمل أو السياحة أو الدراسة. قدمنا لكم الكتاب المدرسي تيمنس اينس اكتويس دوتش اس فريمس براخ اوزغاب في ماروكو كورس اونس اربايسبوخ هوبر نادا اديشن. الى اللقاء في الحلقة القادمة من تعلم اللغة الالمانية بكل يسر وكل سهولة. كان معكم يوسف دلال عبر قناة المتميزة جيكومينيك تي في سيور يوتيوب. الى اللقاء.